السلام عليكم إخواني أخواتي، اللهم صل وسلم على سيدنا محمد وبارك فينا وفيكم. والآن اليوم إن شاء الله غادي نديرو فيديو نوريكم لا غوسيت سهلة تيراميسو، وإن شاء الله تعجبكم. وإذا عجبتكم ما تنساوش ديروا لي لايك، تابونيو معايا، وإلا حبيتو تبارطاجيو لا فيديو مرحبا بكم ومتشرفة بكم. وإن شاء الله نعاود لكم وصفات جديدة ظريفة اقتصادية وسهلة. حنا الأكثرية نحوسو غير الساهل حياتنا اليومية ولات الوقت يفوت ويروح خفة وحنا ما نديرو والو، ولينا نحوسو غير الحاجة السهلة. والآن وبالأخص اليوم الفيديو تاعنا تيراميسو بلا البيض sans œufs. Un tiramisu au kiwi, بالكيوي وماسكاربون la crème fraîche et les boudoirs. Elle est facile, très facile، ما تحتاج البيض، ما تحتاج تباطي بزاف ولا ديري، وما فيهاش اعمال كبير. المهم نبداو، ما نطولش عليكم. بسم الله. نرفدو 250 grammes un peu de soit تكون crème liquide entière ولا crème fraîche. انا نعبيها، انا توجور نخدم بهذه لا crème légère épaisse. c'est une crème fraîche. طلعوها بالباتور و elle va attraper l'épaisseur. Je vais mettre la moitié تاع البول، ومعليش لو كان حتى تبقى لكم هي زياده خير من نقصان، تبقى لكم تحيدوها واحد لا بواتي فيرمي. ابري بالك تيليزيوها دوطخ كريم، تنجمو تعملوا لي كريم بور لي تاس، تعملوا دي بوتوار ou bien des galettes gâteaux، تعملوا les galettes. enfin genre attends, je vais vous montrer. نوريلكم من لا كريم quoi que ce soit، تخلص لكم كريم باتيسيير ولا كريم فريش، كريم ماسكاربون، تنجموا تعملوها كوم ديسير. vous prenez ترفدوا واحد الكيسان كيما هكا، سوا رون سوا كاري، تعملوا لي بوتوار ou bien un cake، un gâteau. soit إلا كان الجاتو شوية سيك vous pouvez le mouiller avec de jus ou bien le lait froid ou bien تعملوا شوية لو تياد avec القهوة le café qui font au لو facilement. مهم تسمخوه باش يجي هذاك الكوت تاعو والمذاق تاعو طري ودو. ابري تعملوا لا كريم اللي elle va rester، ou soit تزيدو un peu de fruits، soit تزيدو شوكولا، soit تعملوا ان شونتيي من الفوق هكا وتوكروه باللي فروي. ça sera très bon. moi utiliser انا toujours نصيحه مني مي تبقى لي لا كريم toujours je l'utilise comme d'autres choses، soit des tartelettes، soit نخدم des fruits بلي بتي بياس comme ça بلي بتي verres. حاصل ما نطولش عليكم، انا بغيت نعطيكم هكا دي بوين بور اقتصاديين باش نفهمكم. نبداو على بركه الله. لا كريم ليكيد و كريم فريش. moi j'utilise cette crème 4 عاود نوريها لكم. cette crème المهم on va la battre pour la faire monter. on la bat rapidement pour faire monter rapidement.
comme ça. On ralentit, نحبس. Après, je rajoute le sucre. Un peu de sucre. Moi, je mets 4 à 5 cuillères, petites cuillères. صغار. ملاعق صغيرة. وهي حسب المذاق. لا حبيتوها حلوة تزيدوا، حبيتوها با ترو سكري تنقصوا. Maintenant, parce que la crème liquide ou la crème fraîche, elle est liquide, elle est trop liquide. Si on la bat, تقبض شوية راسها. Après, on rajoute les 250 grammes de mascarpone. لا شفتوا فيها قطرات ما الفو ميو نتخلوا عليهم. والآن on rajoute la mascarpone. La mascarpone هي اللي تقبض la crème. Elle lui donne une épaisseur, un goût شباب. Avec la mascarpone et la crème fraîche, un peu de sucre et de la vanille, en battant, on obtient une bonne crème délicieuse, crémeuse, pâtissière, qu'on peut l'utiliser avec même le pâtisserie. مع هاد الكريمة نقدر نوتيليزيها في عدة وصفات حلويات تكون باردة. Maintenant, on bat.
كيفاش تطبخ روحها ساده هاكا دو ديسان كوم سا نحسو بيها بلي راها حاكمه روحها. On va la faire dans le frigo en même temps. On va faire quelque chose d'autre pour la préparer en différemment. Maintenant, on va la laisser au frigo. Et non, pour le moment, puisque غادي نحضرها لكم directement, donc نعملها la crème في le congélateur. Vous prenez comme ça la cuillère ou la comme ça كي تشوفها ما تسقطش. la crème راها شادة روحها. Maintenant نعملوها في الفريغو. Pour le moment نعملها في الكونجيلاتور pour qu'elle soit vite fait. Maintenant, on va prendre un peu de l'eau tiède. On remplit le verre. نعملو شوية في الميكرووند باش يسخن. نعملو شوية un peu de poudre Nescafé ou café, l'essentiel café soluble, qu'elle se fait fondre rapidement dans l'eau chaude. Comme ça, Anna, j'utilise cette café parce qu'elle a un bon goût, mais معليش ما يهمش المهم يكون café n'importe. On fait un peu. On le laisse fondre. Dans une tasse. Comme ça. En même temps, je laisse un peu dans le verre parce que ça se pend, on a besoin parce que puisque les boudoirs ils me sont... Ah, je vais le chauffer encore. Je mets là, on sait jamais, comment on le ça pour les boudoirs. Je me prends. Ici, on met un peu comme ça. On ne sait jamais, on aura besoin. On le laisse, ça va pas. Maintenant, on passe au boudoir. Il n'y a pas un grand chose.
prend le plat. Moi, j'utilise la majorité ça parce que il tient froidement. يحكم البرودة والديمولاج تاعو يجي ساهل ما يلصق مع والو سورتو لو تيفال مي ابارامون بارفوا نعملوه في تاع الزاج تاع الزاج ça se peut يلصق ça se peut moi j'utilise ça même تاع الزاج il est utilisable l'essentiel que يكون ان مول على حسب الذوق تاعكم وحسب ما يكون عندكم في الدار. Moi, je préfère ça parce que je l'utilise facilement. Maintenant, on fait les boudoirs. نسمخوهم comme ça. نسمخوهم ومن نحطوهم في المول نحطوهم بهلا فاس اللي مسكره نخليوها من الفوق ومي في مي رابيدمون بخف خف نبقى نصدف لي بوفوار. ونلصقهم مليح مليح مع باسكو هما من يشربوا شويه يتقلصوا نلصقهم مليح مليح هذا مع هذا وفي لي كوتي باسكو باش من تنشف لنا وتبرد في الفريجيراتور غادي تخلي واحد ليسباسمون. maintenant on fait comme ça خوتي نتعلموا منكم وتتعلموا منا حتى واحد ما زاد معلم ومن التجربه واحد يعرف ويتذوق ويديكوفري comme ça. Je vais vous montrer comme ça et je termine la suite. قلت لكم كيف راه لكم شويه نخليو توجور فنفخ نحضروا ريسامون باش ما نبقاوش نعاود خاصني نخلط وكلشي يكون ديجا مخلط. vous allez goûter غادي تذوقوا هاد التيراميسو فيه ساهل ما فيش بروتوكول بزاف ما فيش لي زانغريديان بزاف وان شاء الله يعجبكم وشهية طيبة فاسيمون خفة يشرب maintenant خاصني وحدة في الكوتي. après je prends les morceaux comme ça. la partie اللي تكون صغيرة نقسموا البودوار على حساب لا بارتي ونسمخو ونعملو. et maintenant non il me reste un petit bout. et c'est la première étage. احنا كملنا لا بروميير ايتاج. on ramène où elle est la pelle. maintenant je vous montre comme ça. nous allons
comment je vais faire. Je vais étaler cette crème comme ça. Après, qui le congélateur, vous allez voir, elle va obtenir une bonne couche. Maintenant, rapidement, parce que les boudoirs qui sont rechuillés, ils le connaissent. Faire sur le côté comme ça. بعدما étalena la première couche درنا les boudoirs ما سمخناها بالماء دافي و le Nescafé. Après درنا la crème blanc, ma crème de mascarpone. نعملو la deuxième étape. Avant de faire la deuxième étape, je vous demande باش نعملو les fruits entre l'étage الاولى l'étage الزوجه. Je vous conseille بلي ما ديروش لي بانان باسكو كي ديروهم في الكونجيلاتور من يبردو غادي يطلقوا الماء. صوف تنجمو تعملو لي فريز لي كيوي الخوخ ولا المشماش. هادو ce sont des bons, ils vont donner de bon goût à la tiramisu. Allons-y. Et avant ça, avant de mettre les fruits, toujours tiramisu, la crème de mascarpone, du focaccia, chocolat, sucré, poudre. On fait comme ça. À chocolat, moi j'utilise celle-là. Mardi. Et on verse un peu. Même trop, ça donne de bon goût. Il faut mieux. Même le chocolat en poudre, le sucre, c'est mieux. Comme ça. On va la poudrer. Les fruits au choix. Mais les meilleurs au tiramisu, c'est les fraises, les kiwis. C'est les deux. Maintenant, les kiwis, moi je fais à moitié. C'est bon. Je vais vous montrer comme ça. Comment je fais? Je coupe le kiwi, mais قصوها en deux parce que même parfois تتلف la personne كيفاش تقصهم. Après هاد le rond تحكموا وهي il faut mieux يكون في الرون على الدورة الطويلة على الطول comme ça. Après نكوبيوهم en des tranches يكونوا مرقق ça va. Pour avoir un goût frais, surtout avec la mascarpone berda, maintenant on va mettre comme ça.
maintenant نصدف لي كيوي كيما حبيتو لا فاصون اللي حبيتو، مهم تعمروها. maintenant الطبقة الأولى مراني تحبوا ما تكتروش الفاكهة، تعملوا على حساب خاطركم وعلى حساب اللي عندكم. سواء انايا توفرت عندي الكيوي راني فششتو، راني عمرت الطبقة الأولى. الطبقة كيش يقولوا الوسطى، من تكون ما بين الطبقة الأولى والطبقة الثانية، معليش تكتروا ولا تدعموا تعملوا تكتروا الفاكهة تجي بحال مذاق شباب. اما اللي في الفوق يكون غير زواق بحال هاد ديكوراسيون سامبل. والان نرجع للطبقة الثانية، نعملوها مثل ما عملنا في الطبقة الأولى. رابيدمون بسم الله. غادي كنت شاده هاد البلاطو كيما هكا، كي نجي نعمل غادي نقلبو بلا فاصون اخرى باش لي بودوا يجيوني بحال لانفيرس تاع الطبقه الزاوجه. بسم الله وعلى بركه الله. Et maintenant, on a fait la deuxième étage des boudoirs. On refait la crème. On l'étale bien comme il faut. نطاليوها مليح في لي كوتي باش كي تبرد تقبط ويجي شكلها شباب. ومن الاحسن نكونوا رابيد باسكو هادو لي كرام كلشي خاص تلعب معاهم الخفه. والان كي كملت الايطالاج الثاني وزينتو مليح راه يقول لك وجه السوق الوجه خصو ديما يكون مزوق، يكون بيان. مهما كان يكون وجه السوق مزوق وشباب، الفو بيان تكون لا غوسيت بنينه وعندها مذاق شباب باش تكمل الريزلت. حسون الان برسك كملت، برسك جات سوا مع لي زانغريديون المقادير اللي عطيتهم لكم تاع 250 غرام كريم فريش كريم ليكيد و 250 غرام ماسكاربون افيك 5 كويير دو سكر. تقدروا تزيدوا حتى 8 كويير باسكو انا جاتني مذاق ماشي حلو بزاف، مي نطبق عليها لا شوكولا بودر تعطيها مذاق حلو بنين. والان اخر المطاف هو التزيين كل واحده وشوار ديالها، كل وحده واش تحب. انا نعطيكم واحد لاستيوس بالك وحده تتلف لها ولا تحب. انا جي كوبي سو كارطون لا en 3 parties. Ça dépend, je sais pas ce que je mets à la 3 parties. On le met comme ça. On le met comme ça. Et comme ça. على 70 ميزاننا. Moi je voulais un peu يعني شويه خشان غادي نقص منهم شويه.
ça va, ça c'est bien. Maintenant on va faire la décoration. Bismillah. On prend le chocolat poudre. Et on met comme ça. هذوك الحواف الفارغين كومسا. من الاحسن تكتروا على خاطر شويه خفات الذوب. Non. C'est bon. Maintenant c'est bon. On prend ça. On met comme ça. On prend ça. On met comme ça. Et on prend ça. On met comme ça. Maintenant, même sur les bordures, on ne sait jamais. C'est très important. Les bordures. Un bout de papier. Papier de table. كما راك تشوفوا. Et on va décorer maintenant avec les... Tiens. La décoration du kiwi, elle va être fort le blanc, ماشي فوق الشوكولا. Et on fait comme ça. Non, je prends les grandes tranches. Comme ça, comme ça, comme ça, comme ça. Je vais couper aussi. Et la dernière comme ça. Je vais. والآن الشكل ديالو النهائي. شهية طيبة. والآن ندخله في الكونجيلاتور مدة تقريبا ساعة، ماشي بزاف على تخفى هذيك لا كريم ماسكاربون تخفى تجمد مدة ساعة ويكون صالح للتقديم. تعملوه ساعة في كونجيلاتور، ابخي تخرجوه تخبيوه في الفريجيدار. quand vous l'utilisez تخرجوه الفريجيدار. vous prenez deux tranches. وغادي نهدي لكم القطعة في الصورة، كنت ديجا خدمته وسيتي تري بون. وجربوه وقولوا لي. وما تنساونيش كما انا ما ننساكمش. وبون جورني à tout le monde. ميرسي. هيا الى حلقة القادمة ان شاء الله.